راجے کہ بہ بیت گنگ نمانیت، نمانیت، مانیت پہ اداروک بزاں زندگ ء مردار۔ ماتیں زبانانی میان استمانی روچ ء درگت ء گوستگیں روچ ء آسیاب لبزانکی مجلس آسیاباد و توجیل لبزانکی مجلس نظر آباد ء نیمگ ء یک مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش دو بار ء توکا بوتگ۔ اولی بار ء ماتیں زبان و آئی ء بستار ء بابت ء گپ و تران و گشتانک دیگ بوتگ و دومی بار شعر و شاعری ء بیتگ۔ ہند و دمگ ء شاعراں وتی شعر ونتگ و چہ دیوان ء داد گپتگ۔ آسیاب و توجیل لبزانکی مجلس ء باسکاں ماتی زبان ء ارزش ء بابت ء گوں وش نیوز ء گوشت۔ اے ماتیں زبانانی میان استمانی روچ ء درگت ء کہ مرچی روچ ء ما ادا دارگ ء ایں، پوریں دنیا ء توکا دارگ بوگ ء ایں۔ و اے مئے خوش قسمتی ایں کہ ما تحصیل تمپ ء سطح ء تک اے توجیل ء سنگتاں و آسیاب ء سنگتاں اے چیز مرچی کتا، باز وشی ء گپ ایں۔ و مارا، ما کہ اے گامگیج زرتا، مارا اے سنگتاں ساڑاتا، خاص کر خدا بخش، مئے صادق مراد ء و اے قدم کہ مئے چست کتا شیخ مصدق ء مارا باز ہمت داتا و درستیں ذمہ داری ء وتی زرتگاں و آسیاب ء سنگتاں و توجیل ء سنگتاں مرچی اے کار کتا و ایشی ء چہ مارا اے دگہ سنگت کہ مرچی اتکگاں دیوان ء موجود آں، ما آیانی باز باز منت وار ایں و مارا، ما ہمے امیت ء داریں کہ آؤکیں وقت ء اے روچ ء درگت ء باز کار کناں و شریں وڑے ء پروگرام ء دار۔ ما وش نیوز ء ٹیم ء آئی شکریہ ادا کیں کہ آ کسیں اے موقع آتکگ و مارا کسیں ہمراہداری کتا۔ چونکہ مرچی 21 فروری ء میان استمانی روچ کسیں برجم دارگ بوگ ء انت و ایشی ء چہ آسیاب لبزانکی مجلس و توجیل لبزانکی مجلس ء ہواری ء و یک نوکیں کسیں رنگے ء ما لوٹگ ء کہ اے کار کسیں دیما برو، چونکہ بازیں وقتے ء بلوچی زبان و ادب ء بارہ چوشیں کسیں پروگرام اے علاقہ نہ بوتگ، اوشت ء شکار بوتگاں چیزی حالاتانی وجہ۔ بلے نوں بلکیں چد و پد کسے مئے سنگت مارا گنداں کہ اے وڑی چیزی شروع ایں، آہوں کسے وتی کاراں شروع کناں۔ انچو کہ 2 مارچ ساری ء وش ء خاص کر احمد اقبال ٹیم ء ہمراہی ء گوں اے کار دیما آرتگ ء۔ نوں منا گوں ہمے امید ایں کہ چد و پد کسے اے وڑیں پروگرام ہرچ علاقہ، ہر دمگ ء برجم دارگ باں۔ درستیں شاعر و لبزانت و زبان دوستاں میان استمانی زبان ء درگت ء گشتانک دات، چہ دیوان ء داد گپت۔ عکسکش ء ہواری ء مسلم یعقوب، وش نیوز، تمپ۔ نوکتریں احوالاں سر بوگ ء ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ء و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ء و بجنت گھنٹی ء بٹن ء۔